l'événement هو salon ضعف المشاريع, c'est le salon de l'entrepreneuriat qui va se dérouler Inch'Allah l'UTICA le 4 et le 5 mars 2014. Ça va être un mardi et un mercredi. والصالون هذا هو عباره معناها على ملتقى باش يكون فيه معناها زوار الصالون هذايا باش يجيو يقابلوا معناها les intervenants de l'entrepreneuriat في تونس. Qu'est-ce qu'on entend par les intervenants? هما معناها المؤسسات ou les organismes qui présentent des offres et des services et des prestations pour tout ce qui est entrepreneuriat. Donc je connais des expositions, à peu près 60 exposants. Je connais des conférences plénières et des conférences techniques. كذلك عملنا un programme des trophées. On a ouvert un appel à candidature à des jeunes créateurs d'entreprises et des porteurs de projets. Le salon d'entrepreneuriat, déjà, c'est salon d'art المشاريع. Mais dès le départ, on a eu une pensée à 3 niveaux. فما العباد اللي باش يبداو انا عندي فكره نتاع مشروع باش نبدا باش نحضر المشروع نتاعي دونك جو دوا افوار لي اورغانيزم لي ميكانيزم موجودين مي فما aussi les startups les sociétés qui ont généralement moins de 2 ans qui viennent de se lancer et qui découvrent en fait le monde de l'entrepreneuriat والصعوبات اللي موجودين فيه ou ce que ça inclut d'être gérant ou la président directeur général d'une entreprise. Et il y a le troisième volet, les sociétés qui sont en phase de développement. Ça y est, عملت عامين الأولى شدت روحها وتعدت الكريز وكل شيء et elle est en train d'avancer. Donc on a travaillé dès le départ pour donner le moyen d'avoir un salon qui soit à la hauteur de leur attente. موجود que ce soit en termes d'exposition ou en termes de conférences ou en termes des autres activités autour du salon, tous les mécanismes disponibles pour ça. Le salon d'entrepreneuriat, ça va être le carrefour de tous ceux qui travaillent sur l'entrepreneuriat في تونس. La plupart, disons, des initiatives relatives à l'entrepreneuriat موجودين في المعرض. كيف زاد la plupart des organismes et des mécanismes autour de l'entrepreneuriat موجودين في المعرض. Donc tous les outils sont mis à disposition pour que l'entrepreneur puisse avancer sur son projet. Comme une préqualification تصير نتاع كل عبد يدخل يعمل inscription معناها على البلاتفورم se.tn. Donc déjà ça crée pour l'entrepreneur un moyen de travailler avant le salon et de préparer très très bien. Les exposants مش يكونوا مختلفين. ثم des organismes d'appui et d'accompagnement. ثم بعد tout ce qui est financement et microcrédit. معناها اليوم ما نجموش نحكيو على بعض مشروع من غير ما نحكيو على البنوك. qu'elle soit banque commerciale ou la banque de développement. واليوم معناها تشوف les formes de financement sont معناها diversifiées. كيما لي سيكا وكيما توا لي فون جدد اللي قاعدين يتخلقوا في تونس. كيف ثم تو سكي معناها احنا نقولوا لي سوسيتي كي انترفيان في الكونسلتينغ اي لو كونسي. ثم تو سكي لي فورماليتي اي لي زوبليغاسيون. معناها احنا ما نجموش نخلقوا اليوم شركه من غير ما نتعداو على نعملوا معناتها ريجستر دو كوميرس ونعملوا ديكلاراسيون في احنا نقولوا عند السي ان اس اس وريجستر دو كوميرس في المحكمه انسي دو سويت. دونك ثم دي فورماليتي دي زوبليغاسيون. وكيف زاد ثم تو سكي معناها باش تحل مشروع ثم لي سيرفيس اي لي فورنيسور ديكيبمون. معناتها باش نخلق شركه يلزمني معناها تليفون ويلزمني انترنت ويلزمني ايكيبمون وماتريال انسي دو سويت. ومع هذا زاد ثم توسكي احنا نقولوا اللي يتدخلوا مباشره في خلق فكره المشروع. ثم لو كونسيبت دو لا فرانشيز. خاطر اليوم انا نحب نحل مشروع زاد ابار لو فينانسمون تنجم تكون عندي معناها فينانسمون وعندي لي مويان وعندي لي زيكسبير. مي شنو فكره المشروع؟ زاد ثم لا فرانشيز. زاد سيت سيكتور تري بروميتور بلوتو باش يجيب لنا معناها افكار جديده نتاع مشاريع. دونك لي زيكسبوزون هما ابوبري 50 اكسبوزون. السبيسيفيسيتي نتاع المعرض نتاعنا هو معرض مختص. واحنا اللي يمكن خلينا وصلنا عملنا تقريبا على عدد الهائل هذايا من لي زيكسبوزون هو انه لو ستاند الي اوفير ا نو زيكسبوزون كلي اون مان.
معناها l'exposant juste يجيب les cartes visite نتاعو ويجيب l'équipe de communication commerciale نتاعو وإلى le stand aménagé équipé de telle manière il va se concentrer على الخدمة نتاعو وعلى الكونتاكت avec les visiteurs اللي هما باش يكونوا à peu près تقريبا entre 3000 et 4000 visiteurs. D'ailleurs احنا اليوم on est le 19 je pense, on est à 600 pré-inscrits معناها على السيت ويب نتاعنا se.tm. Le salon tire sa richesse par un programme très varié de conférences, les marsoum à la deux salles. La salle de conférence plénière qui peut prendre jusqu'à 400 personnes, ou les salles de workshop zrar, ils prennent 30 personnes. Donc, les salles je confie bien sûr l'inauguration, je confie l'intervention généralement des PDG des grandes institutions, moi je vous dis financières et des sociétés qui interviennent sur l'entrepreneuriat. On a une délégation de l'University of Michigan. Nous faisons des interventions sur une présentation de plusieurs programmes liés à l'entrepreneuriat, qui m'a mashroui, qui m'a andi fikra, qui m'a كيما مشروعي كيما وجهني كيما تونس تعمل etc. سوق التنمية aussi la deuxième édition de سوق التنمية وباش يكونوا فما des interventions d'experts nationaux et internationaux sur des thèmes bien déterminés. واللي salles de workshop باش يكون عندنا un espace encore plus معناها وقت أكثر bien sûr باش يكونوا des workshops de 45 minutes وين تجي باش تتعلم حاجة كيفاش نعمل بزنس بلان كيفاش نعمل مونتاج فينانسي شنو هو الاوراق اللي لازميني باش نحل شركه كيفاش شنو هو لي ميكانيزم سور دي ميكانيزم بيان ديتيرميني مثلا سور دي زيد ولا دي فينانسمون كيفاش لا مانيير اكزاكت دو معناها d'arriver à ça. Donc هذا يخلي معناها عندنا دو تيب دو كونفيرونس كل حاجه بيان سور وعندها القيمه نتاعها وعندها لا فالور اجوتي اللي موجوده فيها. ان شاء الله النجاح نتاع الصالون هذايا ما كانش ينجم يكون موجود الا بال يعني دعم المشروع هذايا والبروجي هذايا من طرف لي سبونسور نتاعنا اللي هما لونيدي معناها المشروع لونيدي تابع للامم المتحده كيف تونيزيانا جروب اوريدو مايكروسوفت البي تي اس BFPME ou le BNA, c'est eux qui ont accepté de sponsoriser le salon. L'appui est très important pour nous نوفقوا باش نستدعوا برشا شباب باش ينجموا يتعرفوا على شنو فرص خلق المؤسسات والانتصاب للحساب الخاص. شكرنا كذلك يتوجه للي بارتنير انستيتيوشنال نتاعنا كيما لابي والريزو انتربرونور والسي جي دي وما يهمنا نساو لي بارتنير نتاعنا ميديا اليوم تبارك الله على راسهم معناتها تونيسكوب ميت شمس فام عندنا ويبنر سنتر عندنا انفستير ان تونيزي وكذلك جروب جون افريك وعلاش لا زاد نشكر زاد قناه تلفزه تي في اللي هي مش تكون زاد موجوده في الصالون هذايا افيك ان ستوديو. الاهميه نتاعو شنو مع لي بارتنير ميديا انه اون فو كري انصامبل دو كونتوني على خاطر قد ما نعمل ان كونتوني ريش نتاع لي تيموانياج دو ريوسيت وعباد نجحت في المشاريع نتاعها اون كوليكت لافورماسيون اي اون ديفوز اوبري دي جون باش هما يوليو الفورماسيون هذوما يستثمروها ويولي زاد هو يحب ينجح كيما شاف النجاح نتاع العديد من معناتها رجال الاعمال اللي دونك لو بلوز امبورتون سي باش نحيو هكا الخوف. علاش انا ما نحبش ما نحل الشركه نحب نمشي نخدم في بنكه ولا نمشي نخدم في وزاره اليوم داير السلوغان هو عمل على روحك وحل مشروعك. هذا هو المساج اللي نحب نوصلوه مع لي انترفونون دو لونتربرونيا اللي نشكرهم انكور اون اوتر فوا. أنا نحب نشكر tous ceux qui nous ont fait confiance. المشروع هذايا c'est un projet معناها وتخدم معناها عبارة une idée de projet qui a été معناها بدات بفكرة وخدمنا برشا on a eu عباد qui nous ont fait beaucoup énormément confiance وخدموا معنا. نحب نشكر tous ceux qui à part les sponsors à part les médias ceux qui vont exposer ceux qui vont intervenir في les conférences. اي عبد عاون من قريب ولا من بعيد الصالون هذايا
نحب نستدعى pour finir العباد الكل باش يجيو يحضروا في الصالون هذايا les 4 et 5 mars في لوتيكا ان شاء الله ينجموا يدخلوا من توا ياخذوا plus d'informations على البلاتفورم www.se.tn. مرحبا بكم. وشكرا زاد باش نكمل ليكيب نتاع تي بي ام معناها اللي خدموا على البروجي هذايا اون اي كوميم 35 بيرسون qui sont mobilisés من l'équipe technique, l'équipe communication, l'équipe commerciale, l'équipe administrative اللي خدمت على البروجي هذايا depuis تقريبا 6 mois واحنا نخدموا عليه.